اڪائونٽ کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي تي ڪلڪ ڪري اسان جي نئين وڊيو جو نوٽيفڪيشن حاصل ڪندا. ڪامريڊ اجي جيڪو آ سو اسان سان گڏ آ ۽ اسان پهرين لطيف بابت جيڪو آ سو جيڪي پاڻ سر پڙهيا اٿن جيڪي بيت پڙهيا اٿن انهن مان ڪجهه پڇنداسين پوء اڳتي وڌنداسين. ڪامريڊ لطيف تي جيڪي توهان سر پڙهيا آهن انهن مان ڪو هڪ ٻڌايو بيت هڪ. جي سر سهڻي جو هڪ بيت آ. سانوڻ گهڙي سڀڪا هي سرهي سياري. سانوڻ گهڙي سڀڪا هي سرهي سياري. تن وڌائين تار ۾، ارواح جي آري، محبتي ماري، ڪونهي ڏات درياهه ۾. لطيف بابت اڪثر چيو ويندو آ ۽ اسان جي سماج ۾ هڪڙي ڳالهه ڦهليل آ ته لطيف جيڪو آ سو ولي آ، اولياء الله آهي. جڏهن ته لطيف کي ڏسجي ته لطيف هڪڙو مزاحمتي کاهوڙي ڪردار ۽ پورهيتن جو هيٺين طبقي جو شاعر آ. توهان جي نظر ۾ توهان لطيف کي ايترو پڙهيو آ، توهان لطيف کي ڪيئن ٿا ڏسو؟ سائين هو هر پاسي ڪم ڪيو آ. هو مذهبي ماڻهو جيڪي سمجهن ٿا ته هو پنهنجي سمجهاڻي ڪڍيو ويٺا آهن، انقلابي چون ٿا انقلابي آ. هاڻي سائين هو سائين سڀني تي ڪم ڪري ويو آهي. مطلب توهان جو چوڻ آهي ته جيڪو آهي سو لطيف هڪڙو شاعر جو هوندو آهي اهو سڀني پاسن جي شاعري ڪندو آهي هر ڪئي آهي جيڪا سڀني جي معنيٰ نڪري ٿي هر هر جيڪو آهي سو طبقي جي جيئن شاعري جيئن چئجي ته لطيف سڀني جي شاعري ڪئي آهي. جي ها. توهان علي آڪاش کي پڙهيو آهي ڏاڍو سٺي انداز ۾. علي آڪاش کي پڙهيو آهي اياز کي پڙهيو آهي علي آڪاش کي پڙهيو آهي ارشاد لغاري جا بيت ياد آهن. ارشاد لغاري اسان کي ٻڌايو. جي ها. منهنجو پتر هان هاري دا. منهنجو پتر هان هاري دا عيد جڏاوي آندي اي ميڏا پيوچا ميڪون ڪليان تي ساوي کيتان وچ گهن آندا ها. ڪي جو عيد والي بازار اندر هر چيز ٽڪيان نال ملدي اي تے ٽڪي ابي ڪڻاهن ڪٿان جو گهن ڏيوي راندي ڪي ها. بس انهي ڪتي او کيتان وچ هٿ چا ميڪون آندا ها. او ڏيک پرون سڻ نيل گگن. ميرا ٻچڙا سارا تيڏا هي. او سڻ ٻٽير جو ٻليندا پئي. اهين the ٻولي لولي تيڏي اي. اي ڪانء گيري ڪوئل طوطي مور چڪور سڀ تيڏي هن. متان ملول ٿيوين او پتر ميڏا اي ڌرتي مان جو تيڏي اي. انهي ڌرتي دا دريا تيڏا. ٿر ڪاڇا وي تان تيڏي هن. اي وڻ تيڏي اي ڌڻ تيڏي سڀ يار ڌنار وي تيڏي هن. اي وڻ تي ڏي، ڌڻ تي ڏي، سڀ يار ڌنار وي تي ڏي هن. هي ياد ۾ ڪون پڇي آکيا هس، هڪ ڳالهه پتر ميڏي ياد رکين. هي ياد ۾ ڪون پڇي آکيا هس، هڪ ڳالهه پتر ميڏي ياد رکين. بازار ته هي هڪ بهانه آهي، جتان هر اک ٻيدي کيسي وچ. هي جهنگ اصل ننگ پال پڻا، ابي ڏاڏي ڪنون لڄ پال پڻا. اي وڻ اصل وڏي ڳالهه هني، متر پکي پسو مال هني. وڏا ٿي انهان دا خيال رکين، هر قدم مان سڀ حال رکين. بس ان ڏينهن ڪنون اڄ ڏينهن تائين، جنگ سائو پڻا وي سائو پڻا، مهنجو پتر هان هاري دا، مهنجو پتر هان هاري دا، مهنجو پتر هان هاري دا. هن وقت جيڪو هاري طبقو آهي جيڪو وڏيرن جي زمينن ۾ ڪم پيو ڪري توهان انهن جي اولاد کي ڪيئن ٿا ڏسو ته اهي ٻار پڙهائين ٿا اڳي جي بنسبت؟ جي نه اڳي به ڪونه پڙهائيندا ها گهٽ پڙهائيندا ها معنيٰ ٻڪريون چارائيندا ها ٻارن کان هينئر به اهو ئي هلي پيو ٻهراڙين ۾ شهر جا ماڻهو پڙهڻ وڃن ٿا پر ٻهراڙين ۾ انهن کي چوڻ وارو ڪير ڪونهي اڳ ۾ بابا وارا چوندا ها ته سزائون هونديون هيون. ته هن جي پيء کي جج گهرائيندو هو ته ڇوڪري کي اسڪول ڇو ڪونه موڪلي پر اڄ ائين ڪونهي اڄ معنيٰ ٻار ٻڪريون پيا چارين وڏيرن وٽ ڪم پيا ڪن مزوري پيا ڪن ڪارن جا شيشا پيا ڌوئين ۽ گل ٿا کپائين ائين معنيٰ هو ڌنڌا ڪن پيا. اڇا اڪثر جيڪڏهن اسان ڳالهه ٻولهه ڪندا آهيون هارين سان يا هيٺين طبقي جي ماڻهن سان ته هنن جو چوڻ هوندو آهي جيڪڏهن اسان ٻار پڙهايون ٿا ته اسان جو مطلب کائڻ پيئڻ هر شيء بند ٿي ٿي وڃي ته توهان جو ڇا چوڻ آهي ته جيڪڏهن هو ٻار پڙهائيندا ته هنن جي روزي روٽي بحال ٿي سگهي ٿي؟ جي ها سائين جيڪڏهن هو پڙهي سگهن ٿا پڙهي يونيورسٽي تائين پڙهي ويندا ته پوء انهن جي سڄي زندگي آرام سان گذرندي. پڙهيل لکيل ماڻهو لاء ته هر ڪا شيء سولي آهي، نوڪري ايندي طرح به هن کي ملي ويندي. پر هو چون ٿا اسان کي ڪهڙيون نوڪريون ملنديون معنيٰ ان ڄٽ پائي واري هوندي آهي انهن ۾ سوچ. توهان اياز جي شاعري به ڏاڍي سٺي انداز ۾ پڙهي آهي ته اياز جي شاعري مان اسان کي ڪجهه ٻڌايو. جي. آڪاش نيرو نرمل اجالا ڀر ڀر ڪلالا پورا پيالا. آڪاش نيرو نرمل اجالا ڀر ڀر ڪلالا پورا پيالا. تو لاء تنهنجا سونا سنگهاسن. تو لاء تنهنجا سونا سنگهاسن، مون لاء منهنجي هي مرگهه ڇالا، آڪاش نيلو نرمل اجالا، ڀرڀر ڪلالا پورا پيالا. ڪوئل چوي ٿي هي ڪوڪ ڪهڙي. ڪوئل چوي ٿي هي ڪوڪ ڪهڙي، مون گيت ڳاتا سڀ کان نرالا، آڪاش نيرو نرمل اجالا، ڀرڀر ڪلالا پورا پيالا. ميهر ڏسي ٿو تارا ٻرن ٿا. ميهر ڏسي ٿو تارا ٻرن ٿا، سهڻي سڪائي ٿي وار آلا، آڪاش نيرو نرمل اجالا، ڀر ڀر ڪلالا پورا پيالا. اوتار ناهيان پر پوء به منهنجي. اوتار ناهيان پر پوء به منهنجي بانسي وڄي ٿي گهر گهر گوالا، آڪاش نيرو نرمل اجالا، ڀر ڀر ڪلالا پورا پيالا. سنڌو سونهري توکي ڏني مون. سنڌو سونهري توکي ڏني مون، ڳوڙها وهائي ڇا ديپ مالا، آڪاش نيرو نرمل اجالا، ڀر ڀر ڪلالا پورا پيالا. اڄڪلھ اياز آ هر گيت تنهنجو. اڄڪلھ اياز آ هر گيت تنهنجو، انڌير ننگري ميڪا جوالا، آڪاش نيرو نرمل اجالا، ڀر ڀر ڪلالا پورا پيالا، آڪاش نيرو نرمل اجالا، ڀر ڀر ڪلالا پورا پيالا. توهان جي عمر جا ٻار جيڪو آهي سو توهان پاڻ ئي ٻڌايو ته جيڪو آهي سو پورهيو پيا ڪن انهن کي والدين نٿا پڙهائين اڄ جي جيڪو آهي سو هن دور ۾ جتي دنيا ترقي جي پوري دنيا جيڪو آهي ترقي جي ڊوڙ ۾ پئي هلي ۽ اسان تمام پوئتي رهجي ويا آهيون ته توهان جيڪو آهي سو پنهنجي عمر واري جيڪو آهي سو ٻارڙن کي ۽ انهن جي والدين کي ميسيج ڏيڻ چاهيو ته پوء. جي اسان خاص طور تي والدين کي گذارش ٿا ڪريون ته پنهنجي ٻارن کي پڙهائين اگر ٻارن کي نٿا پڙهائين ته ٻار پنهنجي جدوجهد ڪن پاڻ معنيٰ پيء کان ڏاڍا ٿي وڃي پڙهندا آهن تڏهن به اها ڀلي ڳالهه آهي ڇاڪاڻ ته پڙهڻ تمام سٺي ڳالهه آهي.